صحیح عقیدہ رکھنا بڑا امتحان ہے، صحیح عمل یہ بڑا امتحان ہے۔ دنیا تو ویسے ساری خوش ودی ہے، جہان تے دیکھو ہر بندہ ایڈا خوش کھڑا ہے، جنت ویسے آسان، کوئی ایک بندہ ہی پریشان نظر نہیں آتا، سن دے بیٹھے ہو۔ کچھ ای خوش ہیں جو اسا والا اٹھنا کا ہی نہیں، جلے اٹھنا نہیں ایسا کوئی چنتا کیڑا ہے، جڑے لوگ قیامت دے منکر ہیں، مجھے گال سمجھ آنی بھئی ہے، جڑے قیامت دے منکر ہیں وہ خوش ہیں جو اسا اٹھنا نہیں، جلے اٹھنا نہیں کام کے کرنے، تیاری کے چنگے کام کر کے کرنے، عیاشی کرو تے زندگی گزارو، مر ویسو تے مٹی تھی ویسو، جنہاں دا آخرت ایمان ہے، جو صاحب کتاب لوگ ہیں چاہے یہودی ہیں عیسائی ہیں مسلمان ہیں، انہاں دا ایمان ہے جو اس اٹھنا ہے مرن دے بعد، وہ تے ہر کوئی خوش ہوتا ہے جو اس ویس نو اساں جنت دے، یہود و نصارا اپنی ذات تے خوش ہیں، یہودی کہتے ہیں لا یدخل الجنت الا من کان یہودا، کوئی نہیں جائے گا جنت میں مگر ہم، عیسائی کہتے ہیں نہیں کوئی نہیں جائے گا جنت مگر ہم، قرآن دے کہ یہود و نصارا وہ اکوا دنو کیش نہیں تھے، اکوا دنو کیش وکالت یہود لیست نصارا لا شے، وکالت نصارا لیست یہود لا شے، وہ دن ایک کیش نہیں، وہ دن پڑھ دے نوے کتاب ہے، انہاں کول تورات تے انہاں کول انجیل ہے، سن دے بیٹھے ہو، وہ انجیل پڑھ کے وہ دے وہ کہے شے نہیں، وہ تورات پڑھ کے تے قرآن قرآن دی کی حالت ہے، سارے ایکو قرآن پڑھ کے، حضور فرمایا صدف تارے کو امت یا اللہ صلاح صدیل و صحابین باللہ، میری امت دے 73 فرقے تھی سن 72 جہنم ہی تو ہے، ایک جنت ہی ویسے 72 جہنم ہی چھے، گل پکی حدیث سارے من نہیں دے، اختلاف ہی کوئی، لیکن جرات دیکھو کھڑا ہر کوئی خوش ہے جو اسا جنت ہے، کدا کہ ذہن ہی جی نہیں آیا پتہ میں انہاں 72 چ ہواں، یہ ہے کہ نہیں، مقصد بندے کو سوچنا تے چاہیے، یہ جو 72 بجنا ہے جہنم میں تے ایک بجنا ہے، ہوں 72 کھڑتا ہی کوئی نہیں، بھاویں 72 جی سی پہلے نمبر تے وہ آتا میں 73 ہاں، اللہ تعالیٰ سلامت رکھے، یہ خوش فہمی خود اللہ دے قرآن دسے لوگ ہم یہ خوش فہمی ہیں، دین ہکے نظام ہکے اللہ دے بنایا ہویا، دین ہکے دسا ہویا راہ ہکے، جڑا اون راہ تے چلسی او جنت ویسی، جڑا نہ چلسی اون دا جنت ہی وجنا کوئی ضروری نہیں، اور اللہ نے ہمیشہ انتظام فرمایا، سن دے بیٹھے ہو، انبیاء بھیجے، انبیاء اسے کیونکہ روزانہ میری گفتگو ہی ہوں دیے بیسا میں تھوڑی یہ فکر کرنی چاہیے دیے، بار بار تذکر، بار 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 یاد آنی، قیامت بڑا اوکھا دیے، فی یوم ان کان مقدار ہوا 50,000 سنا، جس دن کی مقدار ہے 50,000 سال، اوکھا دی ہونے، چونکہ یود المجرم لو یفتدی من عذاب یوم ازن بمنیے و صاحبت واخیے و فصیلت حلت تو اوی ہے و من فلاد جمعیہ، حقیقت میں ادرانا یہ ساڑھے دیلے دے سخت ہو گئے جو ساڑھے تے قرآن اصلا نہیں کرتے، ورنہ وہ ہی نہیں سکتا قرآن پڑھی دے بھی ہوئے دے بند اصلا نہیں کرتے، یہ دل سختی ساڑھے قرآن پڑھ دے بیٹھے اثر قائم، چونکہ ورنہ حضور نے ایک دیاری صحابی نے فرمایا میرے سامنے قرآن پڑھ، انہاں کہ حضور تھوڑے سامنے میں قرآن کی میں پڑھا، پڑھ سکتا میں تھوڑے سامنے، فرمایا پڑھ، میں چاہنا جو تو میرے سامنے قرآن پڑھ، میں سنا اللہ دا کلام سنا تیلی کلوں، پہتا میں جس لئے قرآن شروع کی تینتا حضور دیا اکھائیں پہ بس دیا نہیں ساوان دے بدل بس،
کیونکہ قرآن عظیم کتاب ہے. لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. اگر ہم قرآن کو پہاڑوں پر نازل کرتے تو پہاڑ بھی برداشت نہ کر سکتے. لیکن اس سمجھن دے باوجود سوچن دے باوجود عظمت قرآن بھی جان دے اللہ دی پاک کتاب ہے. شک کوئی نہیں شک کرنا دائرہ اسلامی جو خارج لیکن دے باوجود ڈر کوئی نہیں فکر کوئی نہیں بڑے مطمئن ہے ہر بندہ مطمئن دے نہیں میں جنت نہ ویسا تے کون ویسا. حالانکہ اچھا وہ دوجا اے تھوڑا جیاں او میاں چلو کئی جاڑے چلنا ویسو سے تے بات آخر پہنچ جنت ہو سکتا. قرآن تے ہے بھائی نا یہودی دا وی یو اے واں کیا ہو سی اساں پہلی گل ہے جو ویسو جنت دی یہ اگر سب کئی جاڑے جہنم وجنے بھی اللہ تم سنن نار و الا ایام معدودات تے جہان میں جو ہے تو تھوڑے جہاں دیاڑے بھا چلے سی تے بعد جنت دی والا سو ہن اندازہ کرو جائیں دین دی ایک دین دی مقدار ہے 50,000 سال. اللہ یوں جائیں 5-7 دیاڑے جو بندے بڑے بھاونے بھوے سچا. اللہ کیا خیال ہے یعنی ساڈا خوف نہیں ریا ڈر نہیں ریا. اللہ نے ساریاں حجت تمام کیتیاں. اللہ نے قرآن حضور فرمایا انی تارکن فیکم مستقلین کتاب اللہ ہے وہی ترتی اہل بیت. میں تو وزنی چیزیں چھوڑ کر جا رہا ہوں قرآن اور اہل بیت. جب تک ان سے متمسک رہو گے کدے گمراہ نہ ہو سکو. قبلہ قرآن بھی سامنے اہل بیت دی سیرت دی کردار بھی سامنے. ساڑی میں عرض کرتا کہ ساڑی بخش دا نجات دا واحد ذریعہ بھی دو ہستی ہیں قرآن اور اہل بیت. اہل بیت دی سیرت بھی سارے سامنے. اہل بیت عظیم ہستیاں جنہ دے فضائل بھی عبادت جنہ دے مسائل بھی عبادت. سن دے بیٹھو فضائل بھی انہاں دا کردار ہے مسائل بھی عبادت. ذکر علی یعنی عبادت علی دا ذکر کرو سارا دا ذکر عبادت ہے. سن دے بیٹھو اچھا خوش ہونے آسان فضائل سن کے چونکہ محبت ہے اور فطرت ہے محبت ہوئے تو بعد خوبیاں ہوئے تو بعد خوبیاں چنگیاں لگتی ہیں تو بندہ خوش تھی رہے تو خوش تھی ہونا چاہیے تھا. مولا کہنا امیر المومنین دے فضائل سرکار معصوم دے فضائل سن کے خوش تھی ہونا چاہیے. اور چونکہ فضائل انہوں نے خوبیاں تو ساری محبت ہے لیکن فضائل چونکہ انہوں نے وہ خوبیاں یعنی کائنات تعریف کر رہی ہے فضائل سن کے خوش بھی ہونا چاہیدا ہے نالے اس فضائل تو اثر بھی گرنا چاہیدا ہے. مولا کائنات دے فضائل سنو مولا بہادر ہے بلکہ صرف بہادر نہیں اشجع الناس علی تمام لوگوں سے زیادہ بہادر ہے. علی مولا او بہادر ہیں. علی مولا دی زندگی جنگ اچ گزری بدر تو لے کے نہروان تک ہر جنگ دا فاتح علی ہے. بدر تو لے کے نہروان تک ہر جنگ دا فاتح علی ہے. ایڈے بڑے با کمال ہستی ایڈا بڑا بہادر ایڈا بڑا شجاع اسی سنن لگے ہیں بدر تو لے کے نہروان تک مولا علی دی بہادری تے شجاعت. لیکن اسا کتنے متاثر تھے ہیں جو امام بہادر ہوئے تو بننا را مزدیل ہوئے. یہ تو قبلہ شجاعت دا نسخہ ہے علی کو دیکھو جو علی کر یا عزت چاہتے ہو وہ کام کرو جڑا علی کرے گا. اس واسطے اس تو اثر لو اپنے اندر خوبی پیدا کرو خوش بھی تھی وہ تو خوبی بھی پیدا کرو. اگر صرف سن کے تے خوش تھی دا لیا تے کردار نہ بدلیا اثر نہ کیتا اپنا کردار بلد نہ کیتا تے انسان دی قیمت صرف خوش ہون نال نہیں ودی انسان دی قیمت کردار نال ودی. خود مولا فرمایا قیمت المرء ما یحسن و انسان کی قیمت انسان کی خوبیاں ہوتی ہے. امام ایڈا بہادر ہوئے
مر آپ جیسا آئے نا مولا دے مقابلے جنگ خیبر سن دے بیٹھے ہو تے جنگ خیبر پڑی جنگ اور مولا علی دے جڑے امتحان ہیں نا اے انہاں تو چھواں امتحان میں شاید کہ نہیں تو الگ مطلب سنا سکا انہیں ویسے مولا دے کولی کول ما یہود یہودی علماء دے ایک وفد آیا تے یہ سوال آ کے پوچھا مولا دے کول پیسہ کو یہ دسو نبی اللہ بنے دے تے نبی دے وسیع بھی اللہ بنے دے نبی دے وسیع دے نبی دی زندگی اچ کتنے امتحان ہوندے ہن تے نبی دے وسیع دے نبی دی زندگی تو بعد کتنے امتحان ہوندے اگر نبی دا وسیع نبی دی زندگی اچ کامیاب ہو ونجے تے اللہ اپنے نبی دے کول کی اکھویندے تے جے نبی دی زندگی تو بعد کامیاب ہوئے تے اللہ کی عطا کرے سمجھ آئیے مولا فرمایا میں تے کوئی اگر جواب دے وقت مسلمان تھی ویسے اس کے صحیح میں آیا بھی اسے واسطے ہاں میں حق بلین دا ودا بعض بندے ہوندے نا حق لب پوے زدی مزاج انہوں منے دے نہیں حق جان دے نہیں منے دے تے کئی ہوندے نا حق مل ونجے تے تسلیم کر کے نا انہیں چنگا بندہ کیڑا ہے جڑا حق ملے تے من اس دیا بڑی مقصد شخصیت ایک پار کمالے کہ وہ زدی ہے جڑا پردے لگے تے منے نہیں اس واسطے اس کا کہ وہ زدی بننا چنا حق مل گیا تو تسلیم کرے سا سرکار فرمایا نبی دے وسیع دے نبی دی زندگی ہے جو سات امتحان ہونا اگر سات امتحان اچ کامیاب ہو جاوے اللہ اپنے نبی نو فرمائیں دے ہن اپنے وسیع دی ولایت دا اعلان کر سبحان اللہ اے وقت والی توجہ سناوا جا سبحان اللہ پہلا امتحان مولا دا میں اشارے کرے سا گلاں توڑی ڈھیر لمبی ہے پہلا امتحان فرمایا جنہ دعوت تے سولہ شیرا ہوئی ہے تے برادری کو دعوت تے کھانے دی دسترخوان لگے تے منتظم اعلی مولا امیر المومنین دسترخوان تے 40 بندہ آئے بندے وہ آئے جو اونٹ کھاوان والے دسترخوان تے جڑی روٹیاں ہیں ترائے سیر یا ترائے کلو جا سمجھو جو یا کڑک دے اٹھے دیا روٹیاں پکی ہوئی ہیں ایک بکرے دی ران ہے ایک دودھ دا پیالے دسترخوان تے رٹے بندے اکھڑ ملا جائیں متکبر ہیں نٹھے ہیں ایک بے دو ساڑی تے نہ توہین کی دیا اٹھ کھاون والے بندے آسے سار کو یہ کھانا کہنے لکما لکما ہی نہ آسی بارہ ایک بے دو رٹے بسم اللہ کرو شروع کیتا بچن لکما لکما گنو تے جان چھڑو بدبیا منگ سے لیکن زور لایا نے آخر تک کھانا اوے رہ گئی جیں پہلے آئے سبحان اللہ حضور اٹھے جنہاں نوں سمجھاواں ابو جہل کہے خبردار میں بھی گال نہ سنائے اجاں کوئی گال سنان دی رہ گئی ہے ایک بندے دا کھانا آئی سارے رجے بیٹھے ہیں تے کھانا انہیں بچا بھی ہے یعنی مایا دا کوئی ایڈے سخت مزاج لوگ آئے نا اسا تو ہوا تا سا حضور کو خدا چما چما بھائی ایک بندے دا کھانا تے سارے رجے کے با کمال ہے کہ نہیں جی اسا تے ڈلے بندے اسا بندے کے منی بندے اوے دا کمال لے کے نہیں بندے سن دے پئے ہو بہرحال ابو جہل کا گل نہیں سننی چلے گئے دوجے نی ود دعوت کی تھی کھانا کھاون آ گئے بات اٹھن تے گل نہیں سنی تریجے نی ود صدا تے ود کھانا کھاون آ گئے میں سوچے دا رہی ہاں بھئی یہ کھانا انہاں کو مجبور کرے دا اے کھانا لذیذ اتنا ہی کھواون والا جو علی آئی گل نہ سدری دی رات اٹھے او بنی عبد المطلب میں تانوں کیوں سڈے میں تواڈے واسطے دنیا اور آخرت دی خیر و خوبیاں لے آں تے تساں بڑا ساتھ دیو اے دین ہی تواڈا دنیا بھی تواڈی تے آخرت ہی تواڈی
ابو جہل آ کے خبردار ہوئے گال نہ سنا تری چاری کھانا کھا دی بیٹھے ایک ڈنگ بندہ کھا رہے تو شرم کر یہ تر دنگ کھا بیٹھے تو سنتے نہیں حضرت ابو طالب اٹھن یا ور مالا کمل ہالا او کم زال اپنی حیثیت دیکھ میرے بتریجے کی عظمت دیکھ تریجا جی محمد بلند ہے کھانا ہی کھاندے ہو تے گل نو سن دے خبردار جڑا گل سنے بغیر اٹھا واللہ العذر بننا ہونا کا میں اودی گردن لا کے سبحان اللہ ایڈا رو بھائی علی دے بابے دا کہندی ضرورت نہیں کوئی سر چاویا اے سر سٹ کے بیٹھن حضور دے مخاطب قوم یا محمد قل ما شیر بیٹا اٹھیا سنا اے سن سے اجو سنام نہیں سنا اے سن سن حضور اٹھے تھے یا فرمایا جڑی چیزاں میں گھنا کوئی نہیں گھنا سبحان اللہ دنیا اور آخرت دیا کامیابیاں تے خوبیاں گھنا ہے مدد ساتھ دیو دنیا تے حکومت تو آدھی آخرت جنت تو آدھی مطلب بدبخت بدبخت ہونے نے کہا نبیاں دے نہ والی کیوں کیڑی سوکھی جنت پہ ملتی ہے کیڑی عزت دنیا تے بھی عزت آخرت دی عزت لیکن سارے چپ رہن 11 یا 13 سالاں دا علی یہ اٹھے انا ناصر ہو کہ یا رسول اللہ اللہ تے رسول میں تہاڈی مدد تری دفعہ مولا علی دے مونڈے تے ہاتھ رکھ کے حضور فرمایا او بنی عبد المطلب اج تو بعد علی میرا وسیع میرا جانشین میرا خلیفہ ہے فاسمعوا واطیعوا اج تو بعد علی دی سنو بھی صحیح تے علی دی اطاعت بھی کرو سبحان اللہ دوجا اے پہلا امتحان فرمایا میرا دوجا امتحان ہے شب ہجرت حضور کو اللہ فرمایا علی کو سماعت فرمایا حضور سڈا نا مولا نو گھبرا دے دنے پہ حضور سڈا نا مولا کو پیالی ہے خطرے دی رات ہے پہلے بستر تے سمجھے ہو سن دے بیٹھے ہو تے مولا پوچھا مولا حالانکہ پوچھ سکتے ہیں سمجھ دے جو مریض نہ ہوئے سر یہ ہے کہ نہیں حق تو ہے نا سمے دے جو کہ مریض نہ ویسا ای نہیں علی عرض کی دی علی عرض کی دی آقا اے فرماؤ اگر میں تواڈے بستر دے سامنے ہم تساں بچ ہوئے سو سبحان اللہ قبلہ اے علی دی عظمت ہے حضور فرمایا یا علی یقینا اللہ جی نے فرمایا پہلا سجدہ شکر دا مولا علی دیتا پیدا اللہ تری ذات دا ہم دے حضور دا فدیہ بڑھائے علی سام دے بستر تے ٹائم تھوڑا ہوں دے علی مولا سام دے بستر تے تے نیندر کہیں دی باس دی شہری وے نیندر بندہ باز ہو کہا دے آوے تے نہیں آنی کنا دے ناوے تے آوے نہیں یہ تہیں کئی بیٹھے ہو کوئی سمڑ کی دیانے نا آنی میں دی خدا نہ کرے خطرے سارے اشاروں کو نیند سبحان اللہ علی تیری عظمت دے کیا کہنے مخبر صادق خبر دیتی ہے جو خطرہ ہے ننگیاں تلواراں لے کے کھڑے نیزے بلند کر کے کھڑے نہ سوپا سو درمیان ہی چلی ستے ایڈے اطمینان نال علی ستے جو زندگی اچ کڈائی ہو جائے نیند کی تھی نہیں زندگی اچ اللہ ملائکہ نے فرمایا او جبرائیل میں کہ اسرافیل میں تھوڑے درمیان بھائی چارہ قائم کیتا ہے کوئی ہیوے جڑا ایک بہ تو جان قربان کرو جانا دے ہونی ہے سوکھیاں نہیں ہونی ہے فرشتے چپ کر گئے فرمایا جاؤ ذرا زمین تے ونجو بھرا اپنے بھرا تو جان قربان کر کے کی میں مطمئن ہو کے ستا فرشتے آئیں سرانی پوادی بخن بخن لکا یبنا ابی طالب علی مبارکہ ہونی علی مبارکہ خدا تیری نیندر تے خوش ہے سن دے بیٹھے ہو اے آیت بھی لے کہ ابن اللہ تے میں یسری نفس ہوتے گا امر اللہ واللہ روح ملی بعد
ساری رات مار کا کھڑا رہے تھے مولا علی سنتا رہے سویرے گیل میں ہون کرو اپنا جڑا کام کرنا سے کہا کے بس جگا کے مارو بس یہ گو بندے مولا دیوی چہرے تو کپڑا ہٹایا نہیں اپنی کر سلامت رکھے علی دا دوسرا امتحان ہے بہادر بڑا پہلوان ہے بڑا جوان ہے بڑا طاقتور ہے بڑا جسیم ہے تھک نہیں پہنتی نہ یہودیاں دی جہان دے دل مولا علی دے مقابلے جائے نا گزارا جہاں جہاں طاقتور اگر گرد پر کوئی خارا سنم بخاکا چو مسمار پن ہا کنم یادم ہے گرد پہاڑ تے مارا ایویں لائے ویسی دیوے مٹی چ میخ لائے ویسی طاقت دسی اس میں ایڈا طاقت والا وہ تو فرمایا میں کوئی جاننا ہے تجھے ایڈا بہادر ہے میں کوئی جاننا ہے فرمایا منم گفتا خصم جانے یہود کے مادر مرا نام حیدر نمود ہاں میں وہ ہاں جن یما نے نا حیدر رکھے منم آ کے در رائے دین خدا در آوردام سر کشان راز پا پتہ نہیں میں وڈے وڈے بہادر زیر پاک مٹی جلا چھوڑن کو نوبت تست آئے خصم دین بیا پیش تر آنچ گفتم ببھی فرمایا ہن تیری واری آ گئی ہے تھوڑا کو تے آ تا صحیح میں تے کوئی سمجھاواں جو تیرا واسطہ آ جائے نہیں نا سبحان اللہ سبحان اللہ مرحبا سنائے مرحبا سنائے مرا پیچھے دیوال پہ گمراہ کرے ہاں چاہیے دوست مرا بلا تھا دشمن ہے نہیں حضور دا ولا علی دا دشمن ہے نا تے مرحبا کو کوئی سجن بنائی ہوتا ہے مرحبا کو سجن بناوے تو مرحبا دا سن دے بیٹھے ہو چونکہ یہ ایک بڑا یہودی سردار دی شکل ہی جگو آ گئی تے ولا میں نے پوچھا کیونکہ سردار آئے اور کتا میں نے ایسا کہ بھائی میں لڑدا نا کیوں نہیں لڑتا اس کے پاس کہ وجہ ہے میں نہ انہاں کہ یہ آکھن لگا لڑدا کیوں نہیں بچہ تا درس کہ تو ایڈا بڑا بندہ ہے تیرے نگ نال دے اوتے درس ہے سلسلہ جنگ چھڑی ہے تو نہ لڑے تا کون لڑ سی تے اس ایڈی وڈی قوم ہے سن عزت دا مسئلہ ہے تو بہادر ہی لڑی سکتا ہے لڑدا کیوں نہیں اس لگا بعد میں نہ لڑتا میں نہ لڑتا نہ مرد دس تسے کیوں نہیں رہو سارے ساریاں کو ڈسان دیا ہوں دیا آخر کار بڑے راج بھائی مجبور تھی ہے دسان دیا اچھا تے کو ڈسان دا میں لڑتا اس وقت دنا میں کو ماں کا ہی دے نال نہ لڑتا میں بڑے بھائی اے ایک دودھ پلایا ایک نجومی عورت مرا اس نجیم نجوم نے دودھ پلایا نہ کہ آخر جا دودھ پلا پیارا تھا ہی بھائی مذہب کوئی ہوئے فطرت ہے پیارے تو ہوں یہ پیارا تھا ہی نہ بات انہیں جسیم آئی حسین آئی قد و قاد باڈی بڑا ایک طاقتور آئی یہ بھی بڑا ایک بڑا حسن میں ایک سباب آئی تو بات ماں دودھ پلایا آئی یہ وجہ نہ آویا نماز دے کھول تے ہوئی دی جسمانیت تے کیفیت دے کے تے باڈی تے حسن تے سارا دیکھے
وادی بہادری ڈاڑا بن سے تے لڑاکے ڈاڑا تھی سے پر ہیک میری نصیحت مننے اے اکی نہ بھولے پوری زندگی بس میری نصیحت ہے قاتل من قاتل ہر کئی نہ لڑے جیڑا لڑی جتھا لڑی جتا لڑی ہر کئی نہ لڑے پر جے دے نہ حیدر ہوے او دے نال نہ لڑے بس وہ نصیحت ہے میں نہیں لڑنا ہونی دی پالی سی دیکھو اس کا نام رات بڑا سارا بندہ ہے جہان سے ایک کو بندہ ہے درناد ہے جی کوئی بندے ہزار ہو سن ہے درناد ہے تب کیا وہ ہے کھڑا جا کو تیری ماں کھائی بھائی ہے در درناد نہ لڑے وہ بھی آؤ سن دے بیٹھے تھی ایڈا وڈا بندہ ہے کچھ دل پائے گا اچھا روجی گال ہے اگر بل فرض وہ ہوئے بھی صحیح اصل جو تیری اتنی ساری برادری کھڑے ہیں تیرے مری جانے دے تو جول دے اچھا تیرے پچھو آن دے مباسی کو ولایا تے سن دے بیٹھے ہو علی مولا کو آگے تیرے شکار ولایا سن دے بیٹھے ہو آئے مولا امیر دی زندگی دا دستور آئی جو علی دشمن تے کدے جو جوار کی تھی کوئی اللہ تو انہوں بس رکھے علی دے فضائل سن کے مولا بہادر ہے تو سب کو بہادر بڑھنا چاہیے امام ہوئے بہادر تو منع بزیل ہوئے جوڑے اگر تو بندہ ڈھیلا ہوئے صحیح تو ہوں تو مطلب ہے وہ کردار ادا کرنا چاہیے ان کی سیرت عمل کرنا چاہیے بس امام جو بہادر ہے میں کو بہادر بن اس واسطے فضیلت جانا فضائل سنے کرو صرف نارا واسطے نہیں اپنے کردار دی بلندی واسطے کردار بلند کرو جو عزت سی جے جیڑے کام جیڑا کام علی کرے ان کو کرو جو عزت سی بیٹھے ہو ایو دین ہے نا دا کردار دین ہے جو کرن تو شاہ کرو جو تو روکن منا کرن روک بجو مولا دی یہ فضیلت ہے جہاد سن دے بیٹھے ہو اس جان ناس آمد الناس علی مولا دی عبادت دے تذکرے سن کے آپ ایک بڑھو سن دے بیٹھے ہو ہاں نارے مارو تے نارے آپ دی اس خن ناس مولا دی سخاوت سنو بے شک خوش نہیں ہو خوش نہیں ہونا چاہیے تھا لیکن سخی دے بہادریاں تے سخاوت سن کے بندہ سخی بڑے بخیل نہ بڑے امام ہوئے سخی منع نہ ہوئے بخیل جوڑ بن دے صلوات پڑھ لو بابا سے بلند اللہ تعالیٰ مسجد رکھے اس دین تے بڑا خرچ ہوئے گا کہ ڈاوکھا دین آئے تائیں تائیں تے میں تائیں آخر کوشش کر میں اکثر آج کرے اللہ رہنا تو سانسا اس دین تے عمل نہ کرو تو کون کرتے ہیں جنہیں غم اتنی رات رو دے ودے آئیں بچایا تا دین اس کے کیا لے بچایا تا دین ہے یہ مولا دے بچائے ہوئے دین تے عمل کرنا مولا امام حسین دی نصرت مدد کربلا سن سو اشرہ مولا مصاحب دے جاڑے لاڑے جتنا غربت دے ہو کر دیتا سنا جو عالم ناصر یا نصر ناصر فوج مک گیا سا اللہ تعالیٰ بستہ رکھے فوج مک گیا پتر کس گیا مہمان کس گیا بھرا کس گیا اکلا کھڑو کیا دے کھڑے میں غریب ہو گیا حال میں ناصری ہم سرنا ہے کوئی جڑا میری مدد کرے کہ بلا یہ ہن بھی مولا دی آواز فضائے وچ موجود ہے مولا دی مدد وہ اسی نہیں کر سکتے جیڑیاں انہوں نے قربانیاں انہوں نے معیار بلند ہے کم از کم مولا دے بچائے ہوئے دین تے عمل کر تو حسین دا مددگار ہے یہ سمجھے میں کربلا اچ مولا دی حمایت کی دی ہے کوشش کر ہاں کتنا خرچ ہوئے کیڑے سونے سونے جوان گٹھے اے ہاشمی جوان قبلہ نوح کو میرے آقا سرحد کربلا تے پہنچا کیا محرم ہے اس سے محرم دی نوح جی آئی جنہ سرحد کربلا تے زہرہ دا چند پہنچے
پہنچے ہیں جو ہر بھی نہ لیں تے ہر گھوڑے دی باگ وچ ہاتھ پایا ائی ہر نہ بنا دیتا گھوڑا روکے روایات ان کے سواریاں بدلیاں نے گھوڑا نہیں روکا پوچھے نے لوگوں نے کولے کیڑی جائے دا نام کے دسے نے کربلا آئے کربلا دا نام ہے ٹھڈا سا بھرنے ادن عباس اٹھ بہا ساڈے دند مک گئے عباس اٹھ بہا ساڈے دند مک گئے بہن گلا لتھیاں نہ ہلی دیاں دیاں قبلہ ایو جیاں ماحول ہے روایات دسے نے میری سہنی غش کر لی جی اللہ تعالی مسجد رکھے لتھیاں ایڑی عزت نال بھراواں لہایا ہے بدری جا لہایا ہے کناتا پردے بنا کے لہایا ہے جد لہ بیٹھی تے ماحول لٹھے نا اس لے میری سہنیوں غش آ گئے بھراواں تسلا دیتے دعا ہی اج منگو اج میں عزت نال لتھیاں ہو جدا سوار ہو تائی میں بھرا سوار کرن والے ہوویں بدری جو لیکن خدا شاید ہے جدا یارہ دے دی کو سوار ہون لگی نا لیا نظرات زمین ان و شمالا سجے رٹھے تے کوئی نہ کھبے رٹھے تے کوئی نہ حقل ماری اس عباس زینب کو سوار کرنا تے کوئی نہیں اللہ تو نبستہ رکھے رونوں لے بیٹھی فرمایا وہ جا گئی جتا میرے جوان خوش ویسا یہ وہ جا گئی جتا میرے مہمان خوش ویسا میرے نادان خوش ویسا میرے بہنا دے برکے لہ ویسا قید ہو ویسا بس گل بھی انہیں ہوئی چار کو فوجہ جمع ہونیا شروع ہو گئی ہیں ستویں دا پانی بند تھی کہ سیدن تھے کبلا ستویں دا پانی بند آکھنا سوکھا ہے ترائے دیاں دے تسے بالا دی تس نبھاؤنا ہوکھا بال ایک گھنٹہ تس برداشت نہیں کرے تے نہ ماواں برداشت کر سکدیاں اللہ جانے انہاں ماواں دے کیڑے حوصلے آ انہاں دے کول جھٹ جھٹ تو بعد بال پانی مانگے نا اماں پانی اماں پانی تے مسلسل ترائے دیا دے تسے میں روایت پڑھیے ہی میں مٹی دے سینے جھٹ کے نے ہیں دے آدھے اماں ترے کھا گئی اماں ترے کھا گئی روندیاں ماواں تے ماواں دیاں مجبور ہیں کتھو گھنا پانی ساڈا وس جو نہیں لگدا جناب شہزادے لیے اصغر تے مانگ نہ سکدا اصغر دی حالت دیکھ کے پردہ دار روندے ہیں بی بی اصغر کو چاہ کے گھنایا گھناویا مولا دے سامنے بہنیاں اپنے سردار کو آدیاں میں نے اصغر واسطے کوئی پانی دا انتظام کرو جد آویا تو میرے آقا اپنی خشک زبان اپنے خشک ہونٹ دے پھرے دے اصلا دیاں چوٹیاں چون کے آدیا جی میں نب دیا ہی نبا میرا سردار تس ہے کی میں آکھاں جو لایا پانی اٹھوی گزر گئی ناوی دی دیگر تھی ہے میرے آقا نے سجن جمع کی تن کل جائے کچھ میں اپنا دی فہرست انہاں جوانا نے بھی چاہیے شہزادہ ہے جیڑا حسن دے یدیم ہے سن 13 سال ہے ماں دی ضعیفی دا سہارا ہے ہر ماں اوکھے پلیندی ہے پر بیوا ماں ماں ڈھیر اوکھے پلیندی ہے پتہ نہیں ماں کی میں اوکھا پالے میرے والا سارا سنگتیاں کو ڈس ہے تے سرکار قاسم پوچھے چاچا جائیں کل شہید ہونے اونا شہداء دی فہرست اچ میدان آئیے آئے چاچا اونا شہداء دی فہرست اچ میدان آئیے پھر مولا قاسم دے چہرے تو بیٹھے پر میں نے قاسم لال یہ دسا موت کیویں لگ دی آدھا جو اے میرا نا ہے موت کی میں لگ دی چاچا شاہد نارے مٹھی لگ دی سمجھ گئے میرا بدریجہ تیار ہے قاسم مرن بازدے تیار ہے فرمایا قاسم کل تو جڑی جنگ ہونی ہے نا ان دے ویچ نا تیرے اصغر بھرا دا نا آئیے آئے میں پڑھ چھوڑا ہے دوسرا سن چھوڑا ہے قاسم تلیاں ٹیک کے اٹھے چاچا اصغر ویر
असगर वीर भी शहीद हो सी असगर जनाए चाचा असगर तो अपने खयाम च चाचा की एक कमी ने ये बगैर साडे खयामा च दा साडे खैमा ही दाखिल हो वैसे सैयद रो क्या के नहीं मैं लाल कासिम मैं तेरे असगर फिर आगू आप चा के लै वैसे जदा चा के लै वैसा मंगसा पानी मिलना कोई नहीं तीर लग सी तेरे फिर असगर नो कासिम तेरा ना है तैयारी हुई इस रात को मेरे आका ने त्रै हिस्से तकसीम की सारे जब जबा हो गया अकबर दबा तेरे बाद को जीवन का लुत्फ है ते को सारा जी गल्ला छोड़ के वतना दे वाल वनु के जवाब दे सो सारी जिंदगी दा केड़ा लुत्फ है तेरे नाल है हर हालत इज के ते इतने हैं कई दफा सो मरी वनो 70,000 मर्तबा मरी वनो ते बात जिंदा हो अकबर दा बाप तेरी संगत न छोड़े तेरी संगत न छोड़े ये रात इस रात के त्रै हिस्से संगतियां नाल गल की थी त्रै जवान इन्हें कमरे च बैठे बैठे शाहजादा अली अकबर शाहजादा कासिम सरकार अब्बास त्रीय जवान बैठे कल दे होवन आले दिन हजरत अब्बास लिठे अकबर दो अकबर लाल अकबर लिठे चाचा जी चाचा अकबर तन पता जेड़ी कल दी चढ़दा पे ना ते जेड़ी जंग होनी है मेरा दिल आदे जो सारा नाल पहले मैं खुश हो अकबर दे नहीं चाचा तू सना वजो मैं वैस वैस अकबर दे नहीं मैं वैस अब्बास दे अकबर दे क्यों चाचा तू सा क्यों वेंदे हो राजी आदे अकबर तेरे वंजन नाल मेरे सरदार दी नजर मुकवेश इस वास्ते मैं वैसा अकबर आदे चाचा तो हरे वंजन नाल मेरे बाबे दी कमर त्रुटवेश चाचा तू सन वंजो मैं वैसा अकबर आदे मैं वैसा राजी आदे मैं वैसा जिमे हसन दा यतीम बैठा उठे अकबर चाचा राजी मेरी सुन दे ओ तुम्हारिया जिंदगी दराज होवे चाचा मेरी मर्जी है सारा तो पहले मैं बन क्यों मेरा लाल कसम दे चाचा तुहाडे वंजन नाल मेरे चाचे दी कमर त्रुट अकबर वंजे मेरे चाचे दी नजर मुकदी है मैं यतीम मेरे वंजन नाल ना मेरे चाचे दी नजर मुकदी है ना कमर टुटदी है मैं यतीम मेरी ज़ईफा माए मेरी माँ दी निभ वैसी ये जुमले दरवाजे ते मौला हुसैन सुने नीवे आए नीवे जिग दो पानी आवे कासिम नुहा ना ला गया ते नरवा सदके हसन याद ते कुदे दा मैं को बिरा नजर आंदे दुश्मन जमाना है कासिम ना तू अकबर तू घट प्यारा है ना गाजी तू घट प्यारा है मैं को नरवा ये रात आई हर मां पुत्र सामने बाए ਉਹ ਵੱਡਾ ਹੌਸਲਾ ਕਰ ਬਲਾ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਆਦੀਆਂ ਨਾਂ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਹੋ ਉਸ ਜ਼ੈਫਾ ਮਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਦੇਖ ਪੁੱਤਰ ਕੋ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾ ਕੇ ਆਦੀ ਕਾਸਮ ਸਾਰਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਕਾਸਮ ਆਦੇ ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲ ਪਈ ਸਾਰਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨੀ ਚੜ ਪਿਆ ਮੌਤ ਦਾ ਬਲਾਰ ਕਰਮੇ ਕਾਸਮ ਕਈ ਦਫਾ ਹੈ ਚਾਚਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਹਏ
سیدات قاسم تنو کیویں اجازت دے آ تو میرا یتیم بدری جائیں گڈے دا مینو حسن یاد آدھے کئی دفعہ قاسم آئے سید اجازت نہیں دیتی ماں پوچھے قاسم ہال موت نہیں گیا اما اجازت نہیں ملنی بی بی آدھی آ میں تینو اجازت لے دیو آئی اکبر دا بابا اکبر دی زندگی طرح لوی قاسم نو اجازت دے اجازت جدا قاسم چاچے دے کول آئے قبلہ اکبر دی تیاری دے لے اتنے نہیں رنے وہ بڑا صدمہ جدا حسین اکبر ٹورے رنا ہے پر اتنا نہیں رنا جڑا قاسم دے ویلے رنے ابا اس دے ٹورے نے رنے پر اتنا نہیں رنا جدا قاسم نو ٹورے نے رنے جدا قاسم چاچے دے کول آئے سید بدری جے نو گل آئے ہاں نال قاسم نو لایا ایڈا رنے حسین گئے چاچا بدری جا غش کر گئے پردہ دارا دے وین آئین اللہ جانے سیدے دوں صدقے قاسم نو آپ تیار کی دس اماما بتایا اس پگ دے پیچ کھلے ہوئے پردہ دارا نٹھے آدین آپ کفن پیا پوین تیار کر کے سید ٹورے گھوڑے تے آپ سوار کی دس راوی آدھے دے دا قاسم خیمہ چو نکلے ہی میں بدل لگ را جی میں بدلی آئے چو چاند نکل رہے الہدہ رو قاسم میدانی چاہے لڑدہ ودے لڑدیا لڑدیا مسلمان رکاب نب کے دہائے قاسم لگتے آدھے چاچا میں لگیا جلدی آئے حسین جیندی ہاتھ نہیں لے کے قاسم پہلے زمین تے لے گیا خیئے قاسم دے سران دیا ہے رو گیا دا بیٹھے قاسم سدین دے نہیں ہے میں آیا ہوں میلے آدھے تو دنیا تے ٹر گیا ہے اللہ دارو قاسم دی لاز چاہیے حسین قاسم دی لاز چاہیے شمیر قاسم دے پیر زمین آدھی چمدی ہے لے پردہ داریں چلا جانے ماں بھی کیری حالت ہے پتر نہ ملنا یہ پردہ دار میرے اولاد کو شبیہ لیا نن میرے مولا حسین ایک پاسو اکبر دی لاش ہے بے پاسو قاسم دی لاش رکھی اس درمیان وچ حسین بہن ہے ایک تکبر دے سینے تے رکھے دوجا قاسم دے سینے تے رکھیا دعا غربت او میں دا اللہ میں دی غربت دے حسین